السلام علیکم ویور، میں ہاں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو اللہ دی کرم سے اینڈ فضل سے۔ ویور، اڄ دا ولاگ تہاکوں ݙکھاوݨ ویندے ہیں کہ اساں اڄ کیوں ہے۔ اڄ میں اے کپڑے دی کنڈیشن وچ کھڑا کی ڳئے، ٹھیک ہے۔ 5 توں 10 منٹ دے بعد اے کنڈیشن وچ وت نہ ہوساں، ٹھیک ہے۔ مزید کیونکہ کل تاں ݙکھا لیا ہاسے اساں بور چاہیے آندے ہاسے، بور تے بور سیٹ کیتا ہاسے ایں تے، ٹھیک ہے۔ اوپر روٹاویٹر ہݨ چلائی پیوں، کݨک کوں گندم کوں پاݨی ݙیندے ودوں، ٹھیک ہے۔ اے 3 ویگھے پلا سٹے سے، ٹھیک ہے۔ جݙاں لے کھالا کٹیا تے تاں ݙکھا لیا ہاسے، ہݨ اڄ ایں کھالے وچ پاݨی ویندا پئے، واٹر ویندا پئے، ٹھیک ہے۔ اے ویور اساں لئی ودے ہیں پاݨی گندم دے وچ، سیو پاݨی، جݙاں دے پیسے وی بھرے سے، سیو پاݨی ڈن تھی ڳئے۔ ٹھیک ہے، چھوڑو، جیڑھے نویں آئے پئے میرے چینل کوں مارو سبسکرائب، بھلا کہنے دے ہیں ویڈیو۔ ویور اے لڳا ہویا پاݨی، مطلب کہ ہفتہ اڄاں اے سفر کیتی ودے وے، مزید اڄاں کہ پڄیا نہیں، اے تک من 3 ویگھے پر مزید بچن 3 ویگھے، مطلب کہ اڄاں 3.5 ویگھے بچے پئن، انہیں کوں پاݨی ݙیسوں مزید ولا سارے ختم ولا انشاءاللہ جا پہنچن۔ اے ویور اتھاں لئی ودے پاݨی، اے سارا پاݨی ویندا پئے وے۔ اے جو کرے، اے مزید کاہی ولا تے ہندے نال پاݨی شاݨی لیندے ہیں۔ ٹھیک ہے۔ پر او سامݨے بور دی تے گھر ہن تئیں چلدا پئے ٻیر، مطلب کہ کھمبے دے درمیان دے وچ بور چلدا پئے وے۔ اے ویور بور ہے۔ پنجویں والا اساں اپݨا پیٹر سیٹ کیتے تھے۔ ٹھیک ہے۔ اوہ چلائی پیوں، سیٹ شیٹ کیتی پیوں، ٹھیک ہے، او چلدے پئن۔ اے حالی پاݨی وی لئی ودے وے ایندے دے وچ۔ کل رات دا پیٹر مطلب کہ بور اپݨا سیٹ کیتے تھے رات دے ٹائم۔ ایں واسطے رات دے ٹائم بور شیر سیٹ کرݨ دے بعد اساں مریض، ٹھیک ہے، ویور اڄاں اتھاں میرے چ او ایݙے ٻاہر اڄاں پئے، اساں وی ݙیندے ودے ہیں، ٹھیک ہے۔ مزید کہ ایندے نوکے تو کھٹے نہیں، کھٹے پئن جݙو اے پاݨی شاݨی ویندا پئے، ݙیکھو ذری ذری دو تک ݙیہدے پئے ہوندے کہ ویندا پئے۔ ایندے مطلب 12 12 دے چھڑی دے نوکے تے کھٹے پئن۔ مزید پرو ونڄ ولا پرو کڈھݨے ہیں پاݨی، نال نال دے نوکے کھٹے۔ ولا اے ولا ترے دے بچے پئن، ٹھیک ہے۔ ولا انہیں دا پاݨی وی کھٹیسوں۔ ٹھیک ہے۔ ہݨ اساں ویندے پئے ہیں کپڑے شپڑے وٹینا، پراݨے شراݨے پائے ہوئے، اے میرا ولے والے سلطان ہے۔ اے گھنو، 4 توں 5 میٹر والی چس نہیں ݙیندا، اساں اپݨا سادے بندے ٹھیک لڳدے ہوں، ٹھیک ہے۔ ساݙے کول پھوت پھات کائنی، ٹھیک ہے، سدھا سادہ سدھا بندہ، ٹھیک ہے۔ ہݨ ویندے ہیں کوئی مطلب کہ کپڑے سوٹ شوٹ وٹیندے ہیں، ویندے پئے ہوں گھر، پر ڄل کے تک ولا بور ہی ݙکھیندے ہیں مزید۔ ویور تہاݙے محبت ہے، میں ٻہوں خوش ہاں۔ تساں میرے ویڈیو ݙیکھدے، میرے کوں سپورٹ کریندے، اللہ تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے، تساں مطلب تہاݙے محبت ہیں، تہاݙے میرے ویڈیو ݙیکھدے، تہاݙے محبت ہیں، جیڑھا میرے کوں مطلب میرے ویڈیو ݙیکھدے، محبت دے نال میرا ویڈیو ݙیکھدے، ٹھیک ہے، پیار پیار دے نال، ٹھیک ہے، ایں واسطے محبت ہے، میرے کوں سپورٹ کریندے، اللہ تہاکوں خوش رکھے، ہر بھرائن بھائی کوں خوش رکھے، آمین۔ ساکوں وی اللہ خوش کر، ݙکھ کر بچا۔ ہݨ ویندے پئے کوئی سوٹ شوٹ وٹیندے ہیں، مزید ویندے پئے ہیں گھر۔ ݙیکھ گھنو کپڑے شپڑے وٹائے سے۔ تساں سمجھدے پئے ہو کہ اے کپڑا نواں نواں نہیں، پچھوں سارے مطلب کہ پراݨے شراݨے۔ اے ہݨ کپڑے ہݨ نوکے میں کجھ کھٹے نہ، جو بچے بچے سے۔ او پکڑا پلا پکالی تھی ڳئے، ہݨ لڳے پئے ایندے وچ۔ اے وی بس آدھل ٹپݨ والا ہے۔ مزید ولا نوکے کڈھݨے ہیں۔ ولا انشاءاللہ ملسے ہیں تہاݙے نال۔ ٹھیک ہے۔ اے بچے میں نوکے، اے او پر ٻنا ݙسدا پیا، ٻئے تک ہوتے نوکے کڈھݨا۔ ولا مزید تہاݙے نال گپ شپ کریندے ہیں۔ شروع کریندے ہیں نوکے۔ نوکے کھٹ گھدے سے، ݙیکھ گھنو اے۔ اے اتک ونڄ کے ٻنا بڑے وے۔ اے وے، اے اتک ٻنا بڑے وے۔ پروں پاݨی لڳا پئے وے۔ ٹھیک ہے۔ اوکے ویور، اوݙے بطخاں وی ودن۔ ہݨ اساں ویندے پئے ہیں گھر۔ ویور، ہݨ اساں ویندے پئے ہیں گھر۔ ݙیکھ گھنو، گھر وی چیک کر گھنو، ہݨ جتی مزید پا کری اساں ویندے پئے ہیں گھر۔ ٹھیک ہے، ایݙو سارا پاݨی شاݨی لڳا پئے۔ حالی پاݨی لئی ودوں، پگھر چیک کر گھنو، سارا پگھر وی پگھر ہے۔ چاہ شاہ پی کرے گھروں تھی کرے پگھر شگھر کرے۔ ہݨ ویندے بور تے، تہاکوں جل کے بور ݙکھلیندے۔ اساں پہنچ چکے ہیں کہ پیٹر کریں، ٹھیک ہے، ایݙو چلدا پیا پیٹر تک، تہاکوں جل کے ݙکھلیندے۔ پیٹر سارا پیٹر دا کوڑ وی کوڑ ہے۔ اے سب پیٹر چلے گئے، چلو ککڑیاں وی لڳے۔ پاݨی گھٹ ڳئے، ݙیکھو کݙاں سارا پاݨی سک ڳئے۔ بور دا تاں اساں چلائی پیوں، ماشاءاللہ بہت خوبصورت ہے، بہت دلچسپ ہے۔ سارا پیچھا دیوار، سارا پیچھا۔ مزید ویور پیچر اساں ݙیکھ گھدے سے۔ پیچر مطلب کہ بہترین ماشاءاللہ ٹھیک چلدا پیا ہے۔ پاݨی شاݨی وی کڈھے وے، کڈھے سے اساں، تساں نہیں کڈھے، اساں کڈھے۔ پاݨی شاݨی کڈھ ہݨ میں ویندا ولا پوٹھے تے، پوٹھا چیک کرینے۔ پوٹھا کتنا چا ساݙی اے تو مطلب کہ چوتھا پنجواں ݙیہاڑا پاݨی تے پاݨی، پاݨی۔ ولا ولا پاݨی، ولا ولا دوبارہ۔ سیو پاݨی تے ہے نا، ایہا پاݨی تے کیتی پئے۔ ہݨ ویندے پئے اپݨے پوٹھے تے۔ پوٹھا ولا ہݨ ویندے واپس گھر، مطلب پوٹھا ݙیکھدے ہیں، ولا پوٹھے دے بعد ولا گھر۔ اے کتنا پڄیا ودے۔ ویور شام تھیوݨ والی ہے جی۔ اڄاں سارا ہک سارا پکھالی تھئے، مطلب کہ اے سارے تھی ڳئے، پر او قطار بچا پئے۔ جیڑھے نویں آئے پئے ٻالو، میرے چینل کو سبسکرائب کرتے ہیں۔ ولاگ سٹار ویور، اڄ دا ولاگ ایہا کریندے پئے۔ انشاءاللہ جیڑھے بہن بھائی کو اچھا لگے میرے چینل کو سبسکرائب ضرور، میرے سے ہر ویڈیو طرح پئے۔ ویور، اڄ دا ویڈیو ایہا کریں، انشاءاللہ ملتے ہیں کل۔ اڄ دا پاݨی نہیں تھیا۔